Yerevan xəbər edir. Yerevan xəbər edir. Bajar bu nahiyə sosial məsələsi نتنه لرمنستانê li temamiya Kurdistanê dengê radyoya Yerîwanê para Kurdî bilind bû. Bi milyonan godarên Kurd yên radyoyê carê yekemîn dengê Karapetê Xeço di sala 1905 de bihîstin. Kalama wî ya bi navê Lewikê Metînî ji piçûkan heta mezinan her kesî xiste nava xewn û xeyalan. Karapetê Xeço li Ermenistanê êdî dibe perçeyek civaka Kurdan. Ev yek heta roja îroyîn jî berdewam dike. Wekî êmekê te nava dereca bilindkirina sazbengiya me da geleke û pir e. Ew dimîne Hadi ser saet qeweta baş be. ew dimîne ser şîrê xwe. Erê wele esey tê qîmetkirinê nek tenê navê lazî em dibêjin herbav tê gotirê diqeme gele meriv gele meriv. Dengê te bihîstibûn esa navê te zanim û lê tu naz nedikirin. Îro şabûne wekî cemata me tamamî tu naz kirin û tu dîtin. Kelamê te jî gelekî me xweş hatine rastmala xwedê me kelamê te begem kirine ejwan kelam emî kelamê mêraniyê hene kelamê bengîtî hene Ne kortir? lê rast mala xwedê kelama dayîkê gelekî cemata me xweş hatiye gelekî qîzbûka xweş hatiye çemkî ew qîzbûkê me ew qîzê me wexta teze dîne ber xêriyê wê herin gelek muhtacê wê kelamê ne esa jî xortê me gelek muhtacê wê kelamê ne Ana tevaqa me apê Karapet heye wekî me re kelama dayîkê bêje Ew ê cihlo de bêjim. kerem ke Kerem te. bêje Lêlê dayke heyranê û têrave îşe bixwe bi xwedêke diyorê Ay roja şemiye serem bişo û xemla milmike ay biskûtem bor yar ber anyamı de çeke hele hevalu hogreme Karapetê Xeço piştî heft salan cara yekemîne îro bi kurê xwe sorora hatiye bajarê Rewanê. Ji ber ku radyoya Yerîwanê dixwaze îro bi wî re hevpeyvînekî çê bike. Guherandinên li vî bajarî ji bo dengbêjê kal gelekî balkêşin. Karapet li mixaze û dukanên bajaran digere û buhayê her tiştî gelekî bilind dibîne. Li Rewanê li ber deriyê radyoya Yerîwanê serkarê beşa Kurdî Tîtalê Kerem wê li berderî pêşwazî dike. Karapet piştî bi dehan salan ji ber serdana xwe ya radyoyê gelekî kêfxweş e. Eviyakê 5 salî ejwara şixulîne zanî Ew rojên Sovyetê xebatkarên radyoyê yên berê bi hev re bibîstîne. Wê rojê radyo di weşana xwe de ciyekî fireh dide serpêhatiya kilam û serpêhatiya Karapetê Xeço. Kerem Garuni, Kerem Garuni. Ser cevap. Kerem ke. و برا خود تفسار بن ام هبرا شريف كيم نبن ام شخالقة يهبن ام روش فيري بنهب ام هب ناز بكن تشتكوش قوة هركي القوري قوة طاقة نكار بيجم رادیو گودارت ما هجا نها گوه بدنا برنامه بسره درقا دنگ بجادا ایرو گودارت دلال امی درقا دنگ بجه می عیان کاراپت خاچودا ورا گلیگن گودارت دلال نبا دنگ خانا می رادیوی دا
گله کلام ملتیه گلیریه هنه چاوا که اون زانن جه سالت که رادیو یریوان کردی دست به کاری خاکریه جوی چاخی ده حتی نها کلام هاتنه نویساره وقتی که یکتیا سوویت هاته هلوشاندنه بیورا کلام تازه نه هاتنه نویساره جوان دنگ بجاجی یک و کلامی رادیو مده هنه او گاراپیت خاچویه گاراپیت خاچو سال 60 دا هاتی رادیو او دنگ خواه کلام خواه جماعتی دایه نویساره ام بجم وکی گاراپیت خاچو اولاده که جماعت ارمنیاه نه او 92 سالیه در قوی دا بکورتایی از بجم وکی اول کردستانه لبشیریه هاتیه دنه چاوا نوتلانی گلک ارمنیا مالبتا گاراپیت خاچوجی ظلم دولت عثمانیه وی چاخی دگوتن رومارش دیتیه بوداره دلال نها امی کلامه که گاراپیت خاچو داراز بستراناوی یا عبدال زینی که پیشکشی بوداریا وی بکن بیرا هونی گوه بدنه هف بیبینامه تبی گاراپیت خاچو ولديت زوزائل وترداسين خداني خيرات نبتلي عرضان زي بارت مصوار جندي بقلها الولات شعر الصلاة سبتك صلاة بقرنا مقوت شو مالي هبالي مبمرة خيتين قو آبي قريبت مقوت تهربي كلامي بيجا شما تنقو مقول لغو نايلن مقول حكوماتا من نايلن وجا وصا جرا اولا کی جان کلامت هاتی نویساره یا اول اولا که کو متشقوت قبول نکرد اشکا خورا بیشم یک بمره بو هبالی من گو دب فلکی گو خالی گربیت زانی گو خالی گربیت خال یعنی بری دیا مرف گو تو زنبیل فروش نزانی مگو بلی ولا لاو ازانم هی ترکیه البرگاه البر چولی البرگاه بو زنبیل فروش زان بو مقول زنبيل فروش هبالي مجمرة جو بيجة تشي نزانن سوري هناك فكر عربي ما ببر الخبر ده جو بيجة نزانن من زنبيل فروش جو شقف الله هنا إفري ردو جو مجد تبجبان لهب جفيان جو شا عجيبة يعني هيدا كير أوان جو مش فلاكين نزان بو ولم زنبيل فروش جو تشوا هين بوي مقول هين بو ما چند جار نوستان دیگه مگو والله از سیب و رش و سپیشی اندازانم اما یک همش دره او بریکام داد وی که هیندم مگو شورا چیت کم مگو راستی مرو راست بیجه مگو البامر ولات ترکیه مگو سر ظلام میرخاص دهاتا گوتن هکم میرانی بکرا هکم هاتا کشتن مگو لسرد گوتن ظلام کی باش مثلا دچو رامته بيجي بيدا كاسرقو كلفت سرقو نصا كلفت سرقو بمقامتي دن بيجا كلفت دستان دكر كلامي عادتي ددا جاميرا بازلاما لجم كرمانجا ايه كشكاش مرا شرمور زاني نه بيجم وكش خلي فلات اشتهابو ظلام كو ظلام رونشتيبون كرمانجن تمام بيجم الاوضه ايه ظلامات قوتن هكا بلكي هناك جهل بونا ايه كشكاب خصنا بس ظلام دني مظن دايم ايه ظلامات خصتن دارد ما هجا و بهیست هف بیوینا لیلا کرم تاوی دنگ بجی عیان گارابت خاچو و دارد دلال خبردان بونا و حاضر کرده بون لیلا کرم دیدال کرم اپراترا دنگا میری منندیان حتی نی جاره که ماین بمین خاشیه دا ای ساله
دماله مباركنا ما شارده بسباته دبكونه مباركنا لا ما شارده بسباته دكونه كور حسن پاشا دانيا لسيبانه لول برخلاته براخرب مالا مارم بگه تبي عشيده كردا جوردهاته كشنا اوسوه حسن پاشا مالا كور حسن پاشا برن بميراته در ويساله ويساله ترساله سير مسيرا قال يا زلال بابا ده ساله إذا بشر ما شاد سباتين ظالم كيف أنا ظالم